بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، ما باز اشکنیں کہ اللہ رب العزت ءَ انسان و جن بنائینتگاں توحید واسطہ، و اللہ رب العزت ءَ آسمان و زمین بنائینتگاں توحید واسطہ، و اللہ رب العزت ءَ سجیں جہان جوڑ کتا توحید واسطہ۔ گڑا توحید مطلب چی ایں و توحید لفظ چی ایں؟ توحید لفظ ہمشیں، لا الہ الا اللہ۔ اشی مطلب چی بی؟ کہ معبود نی برحقیں سوائے اللہ ءَ، و تئی سجیں عبادت اللہ رب العزت واسطہ بباں۔ اگہ برحقیں شبداں ما دیر بکنیں، گڑا مطلب غلط بیتیں۔ چمیکا معبود مچیں، وڑ وڑیں چیزاں اے زمانگا عبادت کناں، بلے برحقیں معبود، برحقیں کہ عبادت لائق و عبادت کرزی اللہ رب العزت ایں، دگہ کس سوائے اللہ رب العزت ءَ عبادت نہ کرزی۔ گڑا ما شما وتی عبادتاں اللہ رب العزت واسطہ بکنیں و آئی گوما کس ءَ شریدار مکنیں۔